السلام علیکم دوستو، میں رمضان سحر تے ہک نویں ویڈیو دے نال تہاݙی خدمت اچ ہک واری ولا حاضر ہاں۔ تے امید ہے کہ سارے بھرا خیریت نال ہوسن۔ تے بھائی ہک فرمائش کیتی ہے عطاء اللہ عیسیٰ خیلوی دے گانے دی۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ تاں اے اڄ سکھدے ہیں کہ ہارمونیم تے کیویں پلے تھیندے۔ باقی دوستاں کول گزارش ہے، اگر کوئی بھرا نواں چینل کوں ݙیہدا پئے تاں چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، پورا ݙیکھسو تے یوٹیوب تے ݙیکھسو۔ پہلے تھوڑا سݨدے ہیں، تہاکوں پلے کر کے ݙکھینداں، اوندے بعد ہک فنگر نال تہاکوں ݙسیساں۔ تے امید ہے کہ تہاکوں ویڈیو اچھی لڳسی، ویڈیو پورا ݙیکھسو تے آؤ سݨدے ہیں۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ کجھ تئیں وی نظراں پھیر لیاں، کجھ ماریاں چوٹ نصیباں نے۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ سانوں کاہدے شکوے غیراں تے، جدوں سڄݨاں کیتیاں ٹھڳیاں نے۔ سانوں کاہدے شکوے غیراں تے، جدوں سڄݨاں کیتیاں ٹھڳیاں نے۔ ہتھ پھڑ کے ساݙا ݙسدے نئیں، سانوں کیڑھیاں مرضاں لڳیاں نے۔ لہو جگر دا سارا اجڑ ڳیا، لہو جگر دا سارا اجڑ ڳیا، نئیں لبھیا مرض طبیباں نے۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ ہݨ سکھدے ہیں ہک فنگر نال۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ کجھ تئیں وی نظراں پھیر لیاں، کجھ تئیں وی نظراں پھیر لیاں، کجھ ماریاں چوٹ نصیباں نے۔ رل مل کے خوب وڳاڑی اے ساݙے پیار دی کھیݙ رقیباں نے۔ انترا ایندا، انترا ایندا۔ سانوں کاہدے شکوے غیراں تے، جدوں سڄݨاں کیتیاں ٹھڳیاں نے۔ سانوں کاہدے شکوے غیراں تے، جدوں سڄݨاں کیتیاں ٹھڳیاں نے۔ ہک پھیرا ولا سمجھ گھنو۔ سانوں کاہدے شکوے غیراں تے، جدوں سڄݨاں کیتیاں ٹھڳیاں نے۔ ہتھ پھڑ کے ساݙا ݙسدے نئیں، سانوں کیڑھیاں مرضاں لڳیاں نے۔ لہو جگر دا سارا اجڑ ڳیا، لہو جگر دا سارا اجڑ ڳیا، نئیں لبھیا مرض طبیباں نے۔ رل مل کے خوب وڳاڑی اے۔ ساݙے پیار دے کھیݙ دیوانے۔ انترا ایندا ہک پھیرا ولا سمجھ گھنو۔ سانوں کاہدے شکوے غیراں تے، سانوں کاہدے شکوے غیراں تے، جدوں سڄݨاں کیتیاں ٹھڳیاں نے۔ ہتھ پھڑ کے ساݙا ݙسدے نہیں، سانوں کیڑھیاں مرضاں لڳیاں نے۔ لہو جگر دا سارا اجڑ ڳیا، نہیں لبھیا مرض طبیباں نے۔ رل مل کے خوب وڳاڑی اے، ساݙے پیار دی کھیݙ رقیباں۔